اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ٹاٹھیو بچو، آج اس ٹاپک سیونتھ کلاسک چپٹر نمبر ژورم سبق نمبر ژور، امیک عنوان نعت. بچو تک پتہ آسے نعت کت ونان، نعت ونان تت نظمہ یتھ من نبی علیہ الصلوۃ والسلام سنز تعریف یی کرنہ، نعت ونان تت نظمہ یتھ من نبی علیہ الصلوۃ والسلام سنز تعریف یی کرنہ. حمد گوس سہ نظم، اگر حمد اس پتہ حمد گوس سہ نظم یتھ من اللہ تبارک تعالیٰ سنز تعریف یی کر، یت نعت پڑھن، نعت یتھ من سنس نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم سن تعریف یی کرنہ، تت ونان نعت. تو یہ اس پڑھن، تھی تھی کتاب کن نظر، بہ پڑھنا تھی. سلام اس پر کہ جس نے بے قصوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے، سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے، سلام اس پر کہ جس نے بھوکے پیاسوں کو گبائی دی، سلام اس پر جس نے گالیاں کھا کر دعائیں دی. ٹھیک ہے گرو. سلام اس پر کہ دشمن کو حیات جاویدان دے دی، سلام اس پر ابو صفیان کو بھی جس نے امان دے دی. چونکہ یوتھی پرو آج اچھی معنی تھی ون. سلام اس پر کہ جس نے بے قصوں کی دستگیری کی، نبی علیہ الصلوۃ والسلام سن زندگی پہ اس نظر تراو سخصیت سمس نش بے قص مجبور لاچار اگر تہد کھانا بوزن وول آسا، تہد کھانا مانن وول آسا، تہد کت کر وول آسا، سہ اس نبی علیہ الصلوۃ والسلام. تو تم سندس تک کردار، تم سندس تک کریکٹر، تم سندس تک آسنس پہ سلام کریں کہ یوتا اس کھانا اس مفلس غریب محتاج تمس پہ تو نبی علیہ الصلوۃ والسلام رحمک معاملہ کر. تو سلام اس پر کہ جس نے بادشاہ، چونکہ نبی علیہ الصلوۃ والسلام اس پور دنیا بادشاہ کہ اللہ تبارک تعالیٰ ون بہ بنہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام کی، لیکن نبی سن شوق تو ذوق بنوم تمام پیغمبر ہن سردار اسیت، بادشاہ اسیت، نبی ہن سردار اسیت، تمام دنیا بہترین انسان اسیت اس نبی علیہ السلام اخ بادشاہ. لیکن اگر تم سن زندگی وچھو سہ اس فقیری ہن زندگی، اس کمزوری ہن زندگی، لاچاری ہن زندگی، بادشاہی کرکھ نہ اختیار کی، بلکہ واریاہ ٹائم یہ ون کہ نبی علیہ الصلوۃ والسلام ستن ستن دہن، کن سات ژورن ژورن دہن، کن سات ہفتس ہفتس اس نبی علیہ الصلوۃ والسلام سن گھرس من ژونگ دسا کہ بادشاہ است اس نبی علیہ الصلوۃ والسلام فقیری ہن زندگی بسر کرا کہ ام کور پن گھر خطر کور نبی علیہ الصلوۃ والسلام کہ پن بادشاہی کور پن محلات بنائی نا کہ پن روپی کر جمع، بلکہ تمس لوکن ہن درد آسا. سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے، محبت درس تم دیتے اس کہ پریت کان سیت محبت سان پیش اون، پریت کان سیت اصل پر پیش اون، ام ہشن یت نبی علیہ الصلوۃ والسلام کہ ہر ایک سیت اگر اس محبت سان پیش امو کہ دشمن تہ بننے اس پن. سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے، طائفکس مودانس من نبی علیہ الصلوۃ والسلام یہ لوکن اسلام دعوت دین گو، یہ تم وقت مشرقن اسلامک دعوت دین گو، لیکن تور کیا کورکھ تمو دشمنوں کیا کور، تمو لوکو کیا کورکھ، تمو دیت نبی علیہ السلام زبردست زخم دیت نبی علیہ الصلوۃ والسلام، تکلیف واتنوک نبی علیہ الصلوۃ والسلام، فرموک یوت کورکھ زخمی نبی علیہ السلام جسم مبارک کہ لہو لان گئی نبی علیہ الصلوۃ والسلام، نالائن مبارکن مز آو خون گو جمت نبی علیہ الصلوۃ والسلام. لیکن یور کیا اس نبی سن طریق کیا اس یہ نبی سن زندگی ہچنوا کہ یمو مو تم زخم دیت تم دیت یور دعا اللہ تعالیٰ پتہ فرماوان کہ تمہیں آئی فرشتہ آئی تمس نش اے نبی علیہ ثر حس دعا یہ بستی رلاون یہ بستی مٹاون لیکن یور کیا نبی علیہ صلاح وسلم نہ بس آمت رحمت بدی بس آمت کا سن بد دعا خطر دنیا پہ کہ یہ زخم دیکھ تم دیت نبی علیہ صلاح وسلم یور دعا اچھا ٹھیک ورو پہ بیاکھ سلام اس پر کہ جس نے بھوکے پیاسوں کو کبائیں دی، سلام اس پر کہ جس نے گالیاں کھا کر دعائیں دی. یم بچے تہ آسا یم فاقہ تہ آسا نبی علیہ الصلوۃ والسلام اگر گھرس من پان کی پانس روزہ فاقت، لیکن یم بچے تہ فاقت امن اس کھانا نبی علیہ الصلوۃ والسلام ہاں پان اس فاقی زندگی بسر کرا پن گھر کرن کھولے، لیکن لوک لوک کھین نبی علیہ الصلوۃ والسلام پن پان اس فاق برداشت کرا، لیکن یم بچے تہ آسا مسافر آسا امن اس کھانا نبی علیہ الصلوۃ والسلام. اور پان سلام اس پر اس پہ ام سن ات کردار سلام کریں کم سن کردار یمس لوکو لیک ژارک یمس بدرا ونکھ یمس غلط غلط ونکھ، لیکن یور کیا اس کرا کم یور دعا واپس دیوان یور واپس غلط ونان یہ سانہ خطر اخ مثال اخ یہ نبی سن اس کریکٹر نبی سن اخلاق سانہ خطر اخ مثال اخ کہ اگر اس کن سات کان تکلیف واتن اس پہ یور دعا دین، اگر اس کن سات کان اور غلط کت ون اس پہ یور دعا دین، اگر اس کان بس بچھوت اس پہ سہ کھینا، اگر اس کان زخم دی اس پہ واپس تمہیں زخم دین کہ سلام اتھس کریکٹرس اتھس آسنس اتھس محبت کس برتاوس اتھس یہ بچھت کھینا یا اتھ یہ
یِم بادراو ٲسۍ نبی علیہ السلام، یِتھِس کیٚرٮ۪کٹَرَس پَزِ اَسہِ سلام کَرٕنۍ، یِتھِس نبیَس پَزِ اَسہِ سلام کَرٕنۍ، یِتھِس اِنسانَس پَزِ اَسہِ سلام کَرٕنۍ، یِتھ کِردار آسنُک، یُتھ کیٚرٮ۪کٹَر آسُن، یہِ چھِنہٕ اَکھ موموٗلی اِنسان سٕنٛز کَتھ کینٛہہ، بٔلکہِ یہِ چھِ یہِ گژھِ آسُن تیُتھ اِنسان، تو یُتھ اِنسان سٕنٛز مِثال میلہِ نہٕ قیامتَس تانۍ اَسہِ کینٛہہ، نہ آسہِ یُتھ کانٛہہ، نہ اوس یُتھ کانٛہہ نبی علیہ الصلوۃ والسلام سُنٛد، کیٛازِ یوٗتاہ تکلیٖف تہٕ یوٗتاہ برداش چھِنہٕ دیٖنہٕ خٲطرٕ کانٛہہ کہِ نبی علیہ الصلوۃ والسلام کَران اوس. ٹھیٖک چھا گوٚبرو؟ اَتھ سَمجھ اِنشاء اللہ اَمہِ برونٛہہ کُن پَرو أسۍ صُبحَس. ٹھیٖک چھا؟